بسم الله الرحمن الرحيم قرآن دی بلہیا ان دی تفسیر کو جیندہ راون دے میرے پیر دا جیون سچا ہے میرے پیر کو جیندہ راون دے تو پٹ اپنی بدبختی کو تطہیر کو جیندہ راون دے تو ماتم اپنی موت دا کر شبیر کو جیندہ راون دے تطہیر سے مکھری ہوئی آپ کی فرمائش پوری ہو رہی ہے تطہیر سے مکھری ہوئی تطہیر کی جائے ہو زہرا کا دھنیواد ہو شبیر کی جائے ہو ماتا ہے بطول اور پتا جس کا علی ہے فردوس کے مہراج کی جاگیر کی جائے ہو اور نانے کا جو فیجان ہے ناتی کا ہے فیجان وہ پیر سرکشت رہے اس پیر کی جائے ہو یہ سارا پریوار ہے حیدر کا پریوار یہ سندھ یہ پنجاب یہ کشمیر کی جائے ہو یہ سارا پریوار ہے حیدر کا پریوار یہ سندھ یہ پنجاب یہ کشمیر کی بات چل رہی تھی اے جیویں سجدی سویر حق کے علی حقیقت تو ڈھیر حق کے حسینے تو ود حسین علیے یقین علیے امن علیے امی علیے اما علیے اساں فقیریں دی چھاں علیے علی دی توصیف کیوں نہ لکھا جو میرے لفظیں دی لج علیے تے میرے اکھیں دا حج علیے علی دے خطبیں تو حرف بن دین علی دے رتبیں تو شرف بن دین سونے محمد دی سونی مندری دا نگ علیے اسارے سریں دی پگ علیے نبی دے بستر دا چین علیے حسن علیے حسین علیے حسین دا پتر زین علیے نبی دی جند جان ویر علیے طہارتیں دا سفیر علیے امیر علیے امیر لوگیں دا پیر علیے تے پہلے پہلے خلیفہ سیندہ وزیر علیے عمر تے عثمان باہیا دا مشیر علیے دعا علیے دوا علیے شفا علیے وفا علیے حیا علیے سبا علیے کبا علیے نمازی مسجد دا غازی جنگیں دا ہیرو خیبر دا مولا سننے دا گال مکدی مکاو نادر ملائی تے مکھن تے کھیو علیے نبی دی نسلے دا پیو علیے